ما حد فزع. أحبتي مشاهدين قناة هوا بغداد الفضائية، لازلنا مستمرين في تغطيتنا هذه من مدينة سامراء ذكرى استشهاد الإمام الحسن العسكري عليه السلام. معنا أحد الزائرين الوافدين من محافظة الديوانية، الرادود حسين الحميداوي. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. عظم الله أجوركم وأجورنا، ذلك من عظم شعار الله فإنها من تقوى القلوب. نعزي صاحب العصر والزمان بذكرى استشهاد الإمام الحسن العسكري عليه السلام. أريد تقدم أبيات يعني مشاركة بخدمتكم. مولاتي زينب تقول ما وين ما وين، يقولوا لي تون شلون، يقولوا لي تون شلون، ما وين ما وين وانا مدري بهالنوين، ما وين ما وين تبعت الضعن لن الضعين، والله ما وين ما وين حدا حدايهم وقطعوا بي، هي حدا حدايهم وقطعوا هيا وي. طيب الله الفاصل عاد يلا اجمعين، ربنا الله زيارتك. ونشكر قناة هوا بغداد على مساهمتها للزوار.